السلام عليڪم ناظرين، آئون آهيان محمد عثمان ملاح، سرويچ نيوز جي سڀني ڏسندڙن کي ڀليڪار. بليٽن ۾ شامل ڪنداسين هن وقت جي هڪ اهم خبر. ناظرين، توهان کي سانگهڙ کان خبر ڏيندا هلون ته سردار ڄام فيروز انڙ چيئرمين آل پاڪستان انڙ اتحاد جي حڪم تي انڙ اتحاد جو هڪ وفد حاجي غلام رسول انڙ، علي حسن انڙ، ڄام عبدالسلام انڙ، محمد حسن انڙ، نبي بخش انڙ، ڄام عبدالسميع انڙ، ڪمال خان انڙ، دوست علي انڙ ۽ ٻين سميت سانگهڙ جي ڳوٺ محمد اشرف انڙ پهتا، جتي مقتول جانب انڙ جي وارثن سان تعزيت ڪئي ۽ مقتول جي مغفرت لاء دعا پڻ گهري وئي. ان موقعي تي ڄام عبدالسلام انڙ، صوبائي information secretary ۽ coordinator all Pakistan Unar Ittehad پنهنجي بيان ۾ چيو ته ٻه ڏينهن اڳ انڙ برادري جي ٻن ڌرين جي جهيڙي ۾ جانب انڙ قتل ٿيو هو، جڏهن ته الهداد انڙ ۽ ٻيا زخمي ٿيا هئا. اسان پهرين ڏينهن کان مقتول ۽ زخمين جي وارثن سان رابطي ۾ آهيون. بسم الله الرحمن الرحيم جيسا ڪي دو دن پهلي سانگهڙ ڪي قريب گائون محمد اشرف انڙ ۾ انڙ برادري ڪا اپس ۾ جهڳڙا هوا جس ڪي نتيجي ۾ جانب انڙ قتل هو گئي اور الهداد انڙ و ديگر زخمي هوئي جو سانگهڙ اور نوابشاه ڪي اسپتال ۾ زير علاج هي جو آج هم سردار جام فيروز انڙ چيئرمين آل پاڪستان انڙ اتحاد و آل پاڪستان قومي اتحاد ڪي احڪامات پر همارا انڙ اتحاد ڪا ايڪ وفد آيا هي جو ان سي هم ملي هين جبڪه پهلي دن سي هي هم ان ڪي رابطي ۾ هين جبڪه هماري سردار صاحب ني بهت جلد اس ڪا ايڪشن ليا اور ايس پي صاحب سي بات ڪي جو بروقت ايس پي صاحب ني اقدامات يه نه ڪيي جس ڪي نتيجي ۾ زياده نقصان هوني سي بچ گئي. هن چيو ته اسان شڪر گذار آهيون سردار صاحب جا جن فورن ايس ايس پي سانگهڙ سان ڳالهايو جنهن بروقت ايڪشن ورتو جنهن ڪري وڌيڪ خونريزي ٿيڻ کان بچاء ٿيو. هن چيو ته انشاء الله جلد ٻنهي ڌرين ۾ ٺاهه ڪرائي ٻنهي ڌرين کي کير کنڊ ڪيو ويندو.